السلام عليكم ورحمة الله تعالى وبركاته دعوذ يا السود وهذا ميرو بو أجوب كان دنال كان عداونا نسان واجنا الكيغة بالبلارك أوفيشيال دمان انت أصحاب أو هبين هان كلمهنين إن في جوغان لكريا شرال كان سبسكرايب سارة شير كريا آذن وفرح فانا هاي آذن وقسلو يا وحواي فرح دي دلما سوكوبي كرا عاو وحن ليا هورتي أصحابتي وحران دمان تيم هبينكا هبين قروح بدن هني نقضو هبين آد أوج عشرين هني نقضو هبين عن لفيلن كرين هني نقضو مركو حنا هل كانوا سوف ديستي عن روائنا شاعة كقاضو إن أرنت فلان قيو إن ورك الشيغو لكو هزدتك أني يقو حران آد وحيقو برتين حانت فريشك إن أني قد بكيو ورك أني قد بكيو هذا الكورت أني مسيد بذين عي بوخانا مديرين عي إنك استو أرنت سيد الربي ولي سوشيال ميديا وما قبسنين وحواي سيدي الربي دردر انا كسوتو حب بدل الربي ولي كوما قبسنين بيكوز اكشو قبيل لا ما قانا اني يكون وا مخلو اكشو اكشو واي ردو يعني ان دارودا وملين جيري بس كل ما تا الدنيا دا اكشو وا صوبحاي مركي وحان ليهاي ان اصحابتي ايغو خيرن ان هداي داورا قبيل كاكشو لا دحايو فيديوغا انكا اسكلا ليغريا شير كريا هدو هذي دعوانا أو هبرك دي ساعات وياهنا إن كومنتي إشارت إنك إسكال لكتنا أكشو قبيل كلا دها يا إسكال أو دم أو دمشيال كأون قنعي أو نقص بيرن أو متسحيس أكشو جيتو مركب حنلا يا هرتة ده كأنا إتابة هو مرول بسوا حان تفريش كأي وحرن أنا جا سرت قرصون بيكوس حوا إنا دها كقاضو عن رنت كشجع هلك نوسو فريستي and abaha fanaaniinta abaha fanka Soomaaliyeed ninki fanaaniinta loogu jecel yahay awala aadan charmarka gacan loogu jibi soo gacantiisa aan u heesta heesani waa aragtay awala aadan maxaa u dambeeyay awala aadan dagaal culus buu ku jiraa oo si ninki daahir Cali soo odigi daahir Cali soo odigi irin Soomaali oo daahir Cali soo aad taqaaneen adeer xabiibi uu noqday daahir xamar buu wuxuu u imaaday inuu naag nin ka dhaco gaadgaado alla daahiro alla daahiro walla daahiro waxa naag suugtidbo misas xiisa la dacday dhaw aasiis caawan misas xiisa dacda ka guraysa alla daahir Cali soo waa sheedaan kugu ween marka in waxa rawaa inaan ka hadlo in arinta social media uu haasto horta daahir Cali soo in dharka waa isku maad gareysan dar isku nooca wadateen sawirka action waariya oo gashan misas xiisiin Ethiopia ma joogin Kismaayo joogtay markii la furay Kismaayo lagu furay Kismaayo joogtay Kismaayo kasoo baxday xamar imaatay alla adeer wax jacal waa dib alla daahiro biskoolada inta kugu jirta caada ma tirniyo adiga dhan waa hubaysan tahay yaa adeer hubaysan oo misas xiis jacal u qaaday شينا أركي ده هاي حلك أنيق وحن كوري دي داهر علي سو شينا حلك هاي كوري جي شينا وحلك نيك شينا وحلك نيك نيك شينا وحلك حلك نيك شينا حلك لا وري جي أنيق إن دور شذا وكوجي داهر علي سو يعبا لا هذا أني أهان فرتون هان تهد وحنو عزيجي حلوان كيجا مرنا وزير كيجا إيه داهر علي سو نيك إيرل سمالا وعزيجي daahir Cali soo codonteeda uu haasta caawo aniga caawo daahir Cali soo waa codka ugu shubay daahir Cali soo waa inuu codeeyay waxaan ugu codeeyay ficil baartuban ciina no soo sameey filinka baartu daahir Cali soo ilaa ramadaankii uu socon doona een waa taxane ilaa ramadaankii uu socon doona calaala aadana barito uu soo hadli doona hada uu jiifaabo hurdaa la tagtay naagta meesha lagu dhacay ma ogo bari markuu cawaala soo kaco oo soo hadlo ajwaab sugeena marka anaga meshal musalsil ba socdo musalsil kan en waxaay taxna waa bartuun ma soo dhaafne bartu daar Cali soo waa noobado wallahi waa atoriyaal caadi ahayna atoriyaashu duqdu ay wallahi atoriyaashu duqdu ay caadi ahayn wallahi duqduqyaash caadi ma shiina wala dhacay daar Cali soo waa hadin masaxiis la dhacayo daahirna waxaan ka soo weynaa Mrs. Xiis inuu ka dhalo wiil sheena gabar uu dhalamoonta sheena gabadhiisa cunugii aroos lahaa Mrs. Xiis ka soo weynaa marka waxa waaye in arintan halkan ka socoto social media bariyahan
ومانتا نيكي داهر عاليسو وهوب كيسا إيا أدون كيسا ولا صوبحي وارين آن لمليسان كرين وارين آن لديه كرين آرين يروى ميس آرين إسكا عادي مالا ديه كرين وراني وحايا قدران استهلك إيه وسعور تميد داحل كجرت ياوي ناكتس ناكتس لما أنا داحل محاول داح جرتاه مثل حيث يلا صعوتها أمالينا قبل أس بكوس مرتوى مرتدا واع احترانا إن أنا كان هبيها دانا دماشيال كان واع احترانا يا أكشو دماشيالا أنا هنا واع احترانا ماركا أكشو كلو سعودة إدل الدائر عروش لسان بو ديستي صاصو سعودة وردارك وإسلام مجكريين مثل حيث يلا صوق هذا أني هن ركس عن صوق هذا أنا مالس لايك على الشيك وراني دركا بيدي ليو وراني ادركا داهر علي سو ابا سوشيال ميديا او لغا عبسد داهر ذهب ان داهر كل مسؤول نو اه هرتاني داهر وا كو امسناي حلكاغا الدولده كسوغيس حل كفي عنات هشي حل كان انا كسو بحدد واجبات كيس اغدتيت ايان داهر انيغا كوغو دعينايا وها وا داهر حل علوس با قاتاي حلك مسيس حيس إنا كسو بحدد هو جواب كيسا قدتت أروسكي قرني قاها إني مقدشوك لعيدونا أروسكي مسيس حيس إداهر عالسو مقدشوك لعيدونا مقدشوك لعيدونا خبان قاوة أروسكي ساني شرفا كان قناس إنتي كدليسا سوغينا مركان شرف أروسكاس خبان قاوة أني هاني شرفا أوليبي إنتي كدليسا سوغينا ورداهر عالسو إني وعاد متهيد ورني او حلكاغا كسو بح نين حلكيسا غوتو نقو نين واجباتكيسا غوتو نقو نين شقاديسا غوتو نقو تاليا عصوبا تاي شقادان وا لوغو غوريجي داير علي سو شقادان كسو بح ور داير اني واتو حلايا ودركسو او ماجري الى داير قبر يرو قروح بدن او فنانات بولشده جعليين داير نو ابان هادو هيسه هيس كدرن كوسي ديو امس سحيسه داير نو الالي أنا كهذا جررنا أنا هبيا كسو جنا موقت عفير عنا مركا وحش منا دماشيال كنا أنا كوكو ما دمنا بيكوز إلى هبيا أنا وحش منا دماشيال كنا داهر على سو حلك هذا ستة صوب صباح حلك هذا جذو واجبك هذا جذو شين على حلك ولا الغبر يجي داهر بحلك لا بريجي مسؤول كحلك نوع هاي وداهر أنا حلك أنا هاد كو أغنى هاي أنا كو ريجيني عوالو إن هذا الرالي نخو حلك ولا قالوا بريجي عفي مسامح ولالكي قاليقة ايه مركا وحان لاي هاي اصحاب تا شانل كا ايقو حران واكو فرحة جميقة معان لا واكو فرحة واكو فرحة واكو فرحة عاو اوكالي عاو اوكالي فرحة دايلا مسوا كوبي كارو داهر علي سو حلك عصبة امسس حيس اعد كاقبطي اعد ايان كوكو فرح سان هاي هوقانكا سفي عن وهاي مركا وحان لاي هاي داهر علي سو أدي مسيس حيس أروسكين مقدش وإيمان دونا فنان دان قرنيقا جوبتو أدي مسيس حيس أروسكين مقدشي كدي عدون وانا كهيسي دونا وانا كراب قرين دونا هدو إلهي عدمو لبدينا بارك الله وعليكم السلام.